شعبي ادب جي چيئرمين لاڙڪاڻي جي انتهائي خوبصورت شاعر پياري شهمير سومري کي ۽ صفدر جي مٿان اهو ئي پڙهي سگهي ٿو ٻين جي وس به ڪونهي اچي شهمير سومري کي گذارش اچي پنهنجي غزل سان اسان کي مستفيض ڪري پيارو Shahmir Soomro art council of Pakistan لاڙڪاڻي جو چيئرمين. اسٽيج تي ويٺل سڀني مهمانن کي ۽ پنڊال ۾ موجود سڀني معزز شاعرن کي السلام عليڪم وقت موجود. غزل کان پهريان چار سٽون عرض آهن. محبوب عاشقن جي آهن جو خيال ڪر. محبوب عاشقن جي آهن جو خيال ڪر. ٻرندڙ ڏيئو ٿي سونهن هوائن جو خيال ڪر. محبوب عاشقن جي آهن جو خيال ڪر. ٻرندڙ ڏيئو ٿي سونهن هوائن جو خيال ڪر. ۽ نازڪ هٿن ۾ سورهيون چوڙيون نه پائي تون. نازڪ هٿن ۾ سورهيون چوڙيون نه پائي تون. ٻانهون ٻڌي چوانء ٿو ٻانهن جو خيال ڪر. نازڪ هٿن ۾ سورهيون چوڙيون نه پائي تون. ٻانهون ٻڌي چوانء ٿو ٻانهن جو خيال ڪر. غزل جا چند شعر عرض ته منهنجي به حياتي هي اڌ رات جيان آهي. منهنجي به حياتي هي اڌ رات جيان آهي. ڪو شور ئي ڪونهي ڪو سڀ سانت جيان آهي. منهنجي به حياتي هي اڌ رات جيان آهي. ڪو شور ئي ڪونهي ڪو سڀ سانت جيان آهي. ۽ هڪ ڏينهن مينهن پيو هو، هڪ رات رهي پئي هئي. هڪ ڏينهن مينهن پيو هو، هڪ رات رهي پئي هئي. بس رات اها ئي با برڪات جيان آهي. هڪ ڏينهن مينهن پيو هو، هڪ رات رهي پئي هئي. بس رات اها ئي با برڪات جيان آهي. ۽ مان اڄ به طبيعت ۾ ڳوٺاڻو اياڻو هان. مان اڄ به طبيعت ۾ ڳوٺاڻو اياڻو هان. هر سوچ پرينء جي پر سقراط جيان آهي. مان اڄ به طبيعت ۾ ڳوٺاڻو اياڻو هان. هر سوچ پرينء جي پر سقراط جيان آهي. ۽ هن مون کان پڇيو تنهنجو ڪيئن وقت پيو گذري. هن مون کان پڇيو تنهنجو ڪيئن وقت پيو گذري. مون کيس چيو ظالم سقراط جيان آهي. هن مون کان پڇيو تنهنجو ڪيئن وقت پيو گذري. مون کيس چيو ظالم سقراط جيان آهي ۽ پنجاب جيان هن جو مون ساڻ رويو آ. پنجاب جيان هن جو مون ساڻ رويو آ. هت حال سڄي سنڌ جي حالات جيان آهي. پنجاب جيان هن جو مون ساڻ رويو آ. هت حال سڄي سنڌ جي حالات جيان آهي. هر روز پئي لوڙهي هر ياد پرين تنهنجي. هر روز پئي لوڙهي هر ياد پرين تنهنجي. طوفان مٽيء جو ۽ برسات جيان آهي. منهنجي به حياتي هي اڌ رات جيان آهي. ڪو شور ئي ڪونهي ڪو سڀ سانت جيان آهي. اجازت هجي ته هڪڙو غزل ٻيو به پڙهي وٺان. ڪهڙو؟ دوست جي فرمائش آهي ته ڀوء وارو ٻڌائي اسان کي غزل. تلخ ماضيء جي تصوير مان ڀؤ ٿو ٿئي. تلخ ماضيء جي تصوير مان ڀؤ ٿو ٿئي، ياد جي هن وڏي وير مان ڀؤ ٿو ٿئي ۽ مون کي توسان ملڻ ڪونه ڏيندي مٺي، مون کي توسان ملڻ ڪونه ڏيندي مٺي، مون کي پنهنجي تقدير مان ڀؤ ٿو ٿئي. مون کي توسان ملڻ ڪونه ڏيندي مٺي. مون کي پنهنجي تقدير مان ڀؤ ٿو ٿئي ۽ عشق جي جنگ ۾ پيار غازي بڻيو. عشق جي جنگ ۾ پيار غازي بڻيو، سازشن واري شمشير مان ڀؤ ٿو ٿئي ۽ مون کي شربت ۾ يارن پياريو زهر. مون کي شربت ۾ يارن پياريو زهر. ان ڪري اڄ مٺي کير مان ڀؤ ٿو ٿئي. مون کي شربت ۾ يارن پياريو زهر، ان ڪري اڄ مٺي کير مان ڀؤ ٿو ٿئي. ۽ جيئن غصي ۾ اچي نانگ کائي ٻچا، جيئن غصي ۾ اچي نانگ کائي ٻچا، اڄ مريدن کي ايئن پير مان ڀؤ ٿو ٿئي. جيئن غصي ۾ اچي نانگ کائي ٻچا، ايئن مريدن کي اڄ پير مان ڀؤ ٿو ٿئي. ۽ ڪارا بادل ۽ گجگوڙ اڀ تي ڏسي، ڪارا بادل ۽ گجگوڙ اڀ تي ڏسي، اڄ ته گهر جي به شهتير مان ڀؤ ٿو ٿئي. ۽ مان ته محبت جون ڳالهيون ڪندو ٿو وتان، مان ته محبت جون ڳالهيون ڪندو ٿو وتان، هو چوي ٿي ته شهمير مان ڀؤ ٿو ٿئي. مان ته محبت جون ڳالهيون ڪندو ٿو وتان، هو چوي ٿي ته شهمير مان ڀؤ ٿو ٿئي. تلخ ماضيء جي تصوير مان ڀؤ ٿو ٿئي، ياد جي هن وڏي وير مان ڀؤ ٿو ٿئي. مهرباني سائين.